ҳафтаи гузашта дар марзи тоҷикистон ва афғонистон задухӯрди мусаллаҳона рӯй дод ки дар ин ҳодиса марзбонони тоҷик ва ҷангҷӯёни толибон даргир шуданд. ба гуфтаи расонаи Афғонистон Интернешнал, ин воқеа рӯзи 24 август дар минтақаи Дованг, ки дар вилояти Бадахшони Афғонистон ва назди ноҳияи Шамсиддини Шоҳини Тоҷикистон ҷойгир аст, рух додааст. Дар ин задухӯрд як ҷангии толибон кушта ва 4 нафари дигар захмӣ шуданд. Расонаҳои Афғонистон як навор ҳам нашр карданд, ки дар он гуфтугӯи марзбонони ду ҷониб сабт шудааст. Дар ин суҳбат намояндагони Тоҷикистон кӯшиш мекарданд, ки намояндагони ҳукумати аморатро ба гунаҳкорӣ муттаҳам карда баҳсро ба дигар самт баранд, вале намояндагони аморати исломии Афғонистон гуфтанд, ки зулмро намепазиранд ва баҳс бояд танҳо сари масъалаи аслӣ бошад. дар Афғонистон мухолифони мо бояроқ ҳастанд. شما 3050 نفر برای امارت اسلامی که در تاجیکستان درس دادید. یک آشکار است. این موضوع دامن نزن. یک موضوع دیگه ای که خودت همین بار مسئله شرکت ها رو در نظر میگیرید. یا در تهران میبریم ما تازو باربابی که چقدر خانه را متضرر کرده. همین شکلی که روان است. تحمل شه هم امارت اسلامی است ما سیم که میکنیم. اگر شما باشید تحمل از این نداره. ما ظلم نمیپذیریم. موضوع کوچک است. هیچ چیزی را دامن نزنیم نمیره حل بکنیم. این بنا فکر لگی مالاست. یکی تو بگویی که با این شکلی که روان است با این شکل پیش برای هم با ضرر است هم با ضرر است. میریم دستا هم میبینیم که کار کنه یا نکنه. فقط هم یک کماندانس محترم یک موضوع آوگا به جای اصلیش براوه. دوستی ما و شما در جاش میمونه هیچ مشکلی نیست. فقط ما نمیگیم که همین جایی که فعلا شما کار کنید ما کار کنیم. فقط همین دریا با جایی که سالهای گذشته بود با اون شکل برا ما هیچ مشکلی نداریم. برادر شما میخواین نمیخواین ما دوستی میکنیم. اگر که این آب خشم ما دوستی میکنیم شما میخواین نمیخواین ما خشم دوستی میکنیم. کماندان شما هست ولی دوست که هستین سر ما نمیتون ما نکنیم. تا امروز مقامات رسمی تاجیکستان درباره این حادثه چیزی نگفتند و معلوم هم نیست که مذاکرات بین دو جانب به چه نتیجه انجام یافت. با گفته منبعها سبب اساسی مناقشه فعالیت شرکت‌های افغانی در ساحل دریای پنج می باشد. این شرکت‌ها به زرشویی مشغول بوده از دریا طلا جمع می‌کنند. مقامات تاجیکستان میگویند که گویا چنین عمل می‌تواند باعث تغییر یافتن مجرای دریا گردد. اما طبق اطلاعات‌ها خود تاجیکستان نیز می‌خواهد در ساحل دریای پنج کارخانه‌های زرشویی طلا جمع کنی تأسیس دهد. کارشناسان میگویند که با وجود این سوال به میان می آید چرا تاجیکستان نمیخواهد که حکومت افغانستان که حق استفاده از این دریا را نیز دارد از آن بهره گیرد؟